بابا هي شڪارپور جو الاهي بشڪ شهر ان سان مقابلي لاء آيو آ هيڏانهن شڪارپور جي لڳ ئي ويٺو آ ڪاٿي ويٺو آهي ڀائو احمدپور ۾ امام بشڪ شهر هي ان ٻنهي جو هاڻي مقابلو ٿيندو هتي جي گڏ بيهو سري آ ٿا ٿورو سري آ ٿا ٿورو ائين سري آ ڏيو اتان ئي بيهو جي چٽو آ الاهي بخش فقير چئي ٿو آئون ڳوٺ سارنگ شھر جو شڪارپور جي اولهه طرف تي هي امام بخش فقير احمدپور شھر جو شڪارپور جي اتر طرف تي ويٺو آ مان اولهه طرف تي ويٺو آ هن سگهڙ کي منهنجو مٿان هڪڙو بيت هڻانس ٿو. بسم الله بسم الله اڪبر. شڪارپور جي شهر ۾ لڳو ٿي ميلو واه واه. ڪو جاني اچي جوڙ ۾ ڪو اچي اڪيلو واه واه. ڪو صبح جو سلام ڪري ڪو چوي هيلو ڪو ڍولڻ اچي ڍور وٺي ڪو وٺي شيلو ڪو ڪڪڙو وٺي قرب ۾ ڪو وٺي تيليو ڪو مستان ڀري محبت ۾ ڪو ڀري ٽيلو ڪو دلبر اچي دير ڪري ڪو ساجهر سويلو. واه واه. وڃو ميلو ته فائدو مليو فقير کي. اتي رکو ها امام بخش کي ها امام بخش کي. وري ٻيو هڻان ٿو ها مٿان نه اتي ئي. ڇو ته هيء مادي آ مان نر هان. هجي. بس ڪر چئي فقير چئي ٿو چئي هي به ماڻهو مان به ماڻهو هڪڙو فرق آ مون کي ڍور هٿن ۾ منهنجا لفظ لکن ۾ مون وٽ وڏا رنگ ٿي هي خالي آ موالي آ هن وٽ صبح شام ڀنگ ٿي واه مون واه. وٽ سڀ نمازي ٿي هن وٽ سڀ ملنگ ٿي مون وٽ سڀئي مور ٿي هن وٽ رڳو جهنگ ٿي منهنجي ويجهو شهر ٿي هن وٽ رڳو جهنگ ٿي مون وٽ سڀ نمازي ٿي هن وٽ سڀ ملنگ ٿي منهنجا لفظ لکن ۾ هن وٽ رڳو ڀنگ ٿي. واه واه ها امام بيگم هي ملا مان حيدري. علي حيدر علي. هي ملا مان حيدري هن ۾ مون ۾ ڌوليا آهن دنگ. واه واه. هي ڏاڙهي رکي ڏيهه ۾ وجهي ٿو واسي گن جا ونگ. واه واه. هي ڏاڙهيون ٻڌاء هنن کي جيئن ڪلي تاڙي ڪنگ. واه واه. ڪري ونگ بيٺو آڏو امام. واه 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 واه. فقير ڇا ٿو چئي؟ ها واه. فاطمه شرم موبائل وارا ٻڌي جيو. چوي. فقير چئي ٿو چئي. هي گندو گهمي گپ ۾ اسان واه واه. نعري تڪبير. الله اڪبر. چئي ته هي گندو گهمي گپ ۾ اسان پکي پڪ جا. هي چنڊو ڪري چوري اسان سوالي سڪ جا. واه واه. هي ٻانهون ٻڌي ٻين کي اسان رب هڪ جا. واه واه. اسان گل گلاب جا. هي ٻوٽو اڪ جو ڇا ڪندو شر کي. واه واه الله اڪبر ها امام بخش کي. هي به ماڻهو مان به ماڻهو هن ۾ وڏا رنگ. ها ها. هي به ماڻهو مان به ماڻهو هن ۾ وڏا رنگ. واه واه. پري پري جا ماڻهو گهرائي ڪري انهن کي وڄايا اٿئي چنگ. واه واه. آيا اٿئي ڏنگ جو شيخ ڀرندا شر. واه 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 امام بخش کي واه واه. چئي ته نه ٿي ننڊ اچي تنهنجي پيار ۾ بيٺو آهيان انتظار ۾ گم سدائين سينگار ۾ ڪيان عيد تنهنجي ديدار ۾. واه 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 اور فري ۾ ها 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 امام بيگ فقير ٿو چوي ته سياڻن سچ چيو آ ته غم عمر کي ٻڏي ها ويتر غصو عقل کي ٿيڙا ڏئي ٿڏي اياڻو ماڻهو امام بخش چوي آ مثل چاقو مڙي واه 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 ڪچهري ۾ ته غلط ڳالهايو ويندو آ اياڻو ماڻهو امام بخش چوي آ مثل چاقو مڙي تڏهن ٿئي خار ٿي جي خوف کان ڌرتي پئي ٿي ڌڏي شڪري بعد اڳيان شر چوي هي اس پکي ڇا اڏي شڪري بعد اڳيان شر چوي هي اس پکي ڇا اڏي سا ڪڪڙي ڪيئن بچندي جو آهي هن جي کپر کڏي. تنهن جي کپر وڃي کڏي، ڏنڊ پارڻ ڇوڪر ٻڏي، اڄ نه ٻڏي سا. مردن جي ميلي ۾ رن جو نالو ڇو کنئي؟ چئي مردن جي ميلي ۾ ههڙي عورت اچي ڇو؟ ڪاري آ ته ڪسي وڃي باقي بچي ڇو؟ منهن چڙهي ڪنهن مرد جي ته مرد مچي ڇو؟ اکيون کڻي ڪنهن غريب ڏي ته غريب گچي ڇو؟ پردو ته پردو ڪري باقي نانگڻي نچي ڇو؟ اهڙي ڏائڻ وجهي ڏچي ڇو جيڪا ڪهائي ڪنڌارن کي؟ فقير چئي ٿو چئي ٽوڪ نه ڪبي آ فقير چئي ٿو عدالت توهان ڪيو منهن تي ڏاڙهي ڀلي ڪياڙي کئون ڄاڙي ڀلي هيٺائين کئون چاڙهي ڀلي رات کئون ڏهاڙي ڀلي شهر کئون ٻهراڙي ڀلي ٿر کئون ناڙي ڀلي قبر کئون آڙي ڀلي ڪوٺي کئون ماڙي ڀلي بندوق کئون ڪهاڙي ڀلي هن گدڙ کئون ته گداڙي ڀلي آهي. ها امام مٺا تنهنجي محبت ۾ مان اڏاريا آهن ڪبوتر. واهه واهه. مٺا تنهنجي محبت ۾ مان اڏاريا آهن ڪبوتر. اڏري اڏري موٽي آيا ٿڪي پين پر. اڃا ملا توکان نڪتا نه ور اڃا تائين امام بخش ڪٿي. فقير چئي ٿو عيد جو ڏهاڙو هيو عاشق جو محبوب وڃي پيو عاشق محبوب کي سڏ ڪيو چئي هيڏي آ محبوب چئي بابا مان توکي سڃاڻيان ئي نٿو چئي ڪو ٽائيم هيو مون سان گڏ کاڌو پيتو ٿي چئي ڪهڙو ٽائيم هيو ٻڌاء عاشق ڇا ٿو چئي هٿ ۾ شرب ڏجانء چئين هڪ بجي هٿ ملائي، ٻي بجي منهنجي ٻک ۾ آئين، ٽي بجي مون کان ٽهين پيو، چئين بجي منهنجو چوڻ مڃي، پنجين بجي مون سان پيار ڪيئين، ڇهين بجي شر چوي، ستين بجي مان سان گڏ سمهين، اٺين بجي اٿين، نائين بجي نخرا پئي ڪرين، ڏهين بجي مون ڏي ڏسين پيو، يارهين بجي يار، ٻارهين بجي ٻيهر ملياسين، خوش ٿي کلياسين، شڪارپور ۾ شر چوي. هلي يار امام هڪڙي کڙ ٺاهوڪي ها هڪڙي ٺاهوڪي هڪڙي کڙ. اٿي وڃانء اوڏو ته روح کي رسائي، اٿي وڃانء اوڏو ته روح کي رسائي ته ڪيئن ڪڍجي قلوب مان جيڪي پيچ وڌا ته مان پائي. واه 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 واه. اٿي وڃانء اوڏو ته روح کي رسائي ته ڪيئن ڪڍجي قلوب مان جيڪي پيچ وڌا مان پائي. جهليو ويندو مان هڪ ڪيون ته ڏائڻيون ويندء ڏاهي، نه ته ماڻهو ته اٿي ملڪ سائين ڇڏيندء ڏونگر ڏيکائي. نه ته ماڻهو ته اٿي ملڪ سائين ڇڏيندء ڏونگر ڏيکائي. ڪنڊ منهنجي ڪاهي شاهه ايندي شرطون. اڙي مان توڏي خلق ڇو وٺي اچان اڪيلو ايندومانء. چئي دلبر تنهنجي در تي مان ايندس اڪيلو. سلام ڏئي سهڻا توکي چوندس هيلو. پيار ڏئي پنهنجو ڪجانء محبت سان ميلو. تاجر سويلو مون کي فائدو ڏجانء فقير چئي. فائدو ڪهڙو ڏيانس؟ مان مون آئون اسين. مان مون آئون اسين. انهي ٽولي کي ٽار. پريت موي پنهل تون پنجن کي پڪار. ڪڏهن فائدو ملندو نه. پريت موي پنهل تون پنجن کي پڪار ته سائين الاهي سار هنن صدقي امام واه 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 آخري بيت ٻڌي جي فقير چئي ٿو چئي ڪني ۽ ڪوڙي کان منهن هميشه مٽ جيڪو ڦوشر ڪري فقير چوي ٻئي کي ڀانئين گهٽ ڪڏهن نه ڪرين ڪچهري تعلق ئي تنهن کان ڪٽ جيڪو ڪوڙ هڻي قسم کڻي جهٽ پڙ تنهن وحشيء سان پاڙون تنهن جون پٽ کڻي لاش لغور جو پو لتن ساڻ لٽ الاهي بخش چوي وٺي هل وٽ جاتون فائدو ملئي فقير چئي نعري تڪبير. الله اڪبر آهي تنهنجو آخري ها هڪڙو آخري بس نه آخري آ ان جو تو چيو آخري آ ان جو آخري آ. فقير ته چوي ته اتان مان اسان جو امير ڪيو آ سائين صدقي شان ڇو ته اشرف المخلوقات آهيون اسان اتان مان اسان جو امير ڪيو آ سائين صدقي شان ٻٽ ڇي ٻروچ چوئي رک محبت سامان واه واه اتان مان اسان جو امير ڪيو آ سائين صدقي شان ٻٽ ڇي ٻروچ چوئي رک محبت سامان ڪنهن در اچ ايمان منئي ني خاطر امام سڪتي. واه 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 سنگت دا ايڏي ڏسڻ آئي آ الاهي بيگ شھر کي امام بخش شھر کي هي سنگت ساري ڏسي نه ٿي سڀ واندا واندا قرآن ڄاڻي.